आपने मेरा YouTube चैनल सब्सक्राइब नहीं किया तो प्लीज़ सब्सक्राइब कर लें और उस बेल आइकन पर जरूर क्लिक करें जिससे जो मेरे न्यू वीडियो हैं वो आप देख सकें। Chui aabaad ye mees aasi nigahe muhammad arabi Chui aabaad ye mees aasi سمن ہو پران آسی سنائے محمد عربی سبحان اللہ سمن ہو پران آسی سنائے محمد عربی رضا بیت توجہ سان کت بوزن نا شریف گی بند اگر اندر اچخ باغس رنگا رنگ آب وزینا گس اگر اندر اچخ باغس رنگا رنگ آب وزینا گس مگر تو رہی اگر آسی مدائے محمد عربی سبحان اللہ مگر تو رہی اگر آسی مدائے محمد عربی سبحان اللہ رندے چھو خلال جوہر کھت سبحان اللہ رندے چھو خلال جوہر کھت و چخ خون اس لگی کیا گرت سبحان اللہ ات اندر کنو بوزک صدای محمد عربی سبحان اللہ اندر کنو بوزک صدای محمد عربی آپ نے میرا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیا تو پلیز سبسکرائب کر لیں اور اس بیل آئیکن پر ضرور کلک کریں جس سے جو میرے نیو ویڈیو ہیں وہ آپ دیکھ سکیں